اسلام عليڪم. وعليڪم سلام. سر خير آهي ڳوٺ آيو سو وري چيو زمين تي ويو آهي يڪو گم تون به الائي ڪهڙي دنيا ۾ آ. يار تون سنڌ هينئر ڏس ڪيڏي گرمي لڳي پئي آ. دوستن جو ڳوٺ آ اتي ڏينهن ٺاري پوء شام هلنداسين پنهنجي ڳوٺ. يار تو واري ڳوٺ هلون نه. هينئر ڪيڏي گرمي آ شام هلنداسين پنهنجي ڳوٺ. يار وري هيڏي هلون تو واري سنگت ڏي. ها هلون ٿا هوڏي. هل دا جنهن ۾ تون راضي. ثاني ميزبان ڪاٿي آهن تنهنجا؟ ايندا هينئر سڀ ايندا. يار بگڙيا ويٺا آهن وڏو ڪو مون تي ڪو قهر اٿن الائي ڇا منهنجي هن ڳوٺ ۾ ڪا ايڏي وڏي دشمني به ڪانهي. ڪر تون سنڌي ڇو پريشان ٿيو آهين؟ پريشاني جي ڳالهه ته آهي ڏسن سڀ ائين ٿا ڄڻ هن جي ڳوٺ ۾ ڪو وڏو زيان ڪري ويو آهي. سو تون هنن جون اهڙيون نه ڪر تون سنڌي تون پريشان نه ٿي. مون کي ڇا ٿا نظر اچن؟ مون کي ته يار سڀ ائين ٿا ڏسن ڄڻ مان قرضي آهيان. نه نه خدا صورتيون ئي ٺاهي اٿن. سڀ صورتي جا نڪتل آهن ڪهڙي صورت چڱي آهي. سهڻا صاحب ته آهيون ڪنا ٻوٿ ڇو آهيون. بارين ڇا؟ نه نه ڪر تون سنڌي. تون ئي نه. نبا. نبا. چڱي نه. نه با ڪر تون سنڌي نه. ٻوٿن ۾ صفا ڪو نور ئي ڪونهي لعنت ڇاپيون پيون آهن سڀ. سٺا ٻوٿ خريد ڪيون يا. سڄي ڳوٺ ۾ اهي ئي ڪارا بن جا. انسان جو رنگ روپ کڻي ڪهڙو به هجي پر منهن کي ته انسان ٿورو صحيح اچي. نظر به ڀورا بگا ٿا اچن، رنگ به صاف اٿن پر پوء به هنن جا اهڙا ڪنا ٻوٿ. توکي ڇا ٿا نظر اچن؟ اهڙي لعنتن ڏي وٺي آيو آهيان، نڀاڳا آهن چوٽيء جا مون کي ائين ٿو لڳي. مون کي لڳي ٿو ڪو هنن کي ڪو ڪاروبار ۾ وڏو ڪو نقصان پيو آهي تڏهن اها ڪڪڙي اک سان پئي ٿا ڏسن. ڪار تون سنڌي هڪڙي مزي جي ڳالهه ٻڌايانء. ها ٻڌاء. سڄي ڳوٺ جا ٻوٿ اهڙا اٿئي.